پہلے تے میں تہاکوں خوشخبری سݨاواں کہ میں اپݨی شاعری نہیں سݨیندا، تہاݙا ٹائم بچیندا پیاں۔ نہیں، میں نہیں سݨیندا شعر صاحب۔ پہلی ڳالھ اے کہ بزم بودلہ بہار جناب نذر فرید بودلہ کوں مبارکباد، اور عبدالرزاق زاہد جنہاں دی 160 صفحے دی کتاب جیڑھی ساکوں ہݨے ملی ہے، غالب دے دیوان وچ 166 غزلاں ہن اور انہاں دے 160 صفحے ہن۔ انشاءاللہ اے وی انہاں دا سفر جیڑھا جاری رہسی۔ اور شاعری ہر بندہ نہیں کر سڳدا، اے اللہ تعالیٰ دی دین ہے، اے نازل تھیندی ہے، جیندی اللہ قسمت تے لکھی ہو اچھے شعر لکھ گھندے۔ اور ہک شعر ہی کافی ہوندے سٹیج تے آوݨ واسطے۔ باقی میرے جیڑھے شاعر دوست ہن، کہیں کسر نہیں چھوڑی بھئی تھوڑا جیہاں وقت کوں بچاؤں چا۔ ہر کہیں آکھے جو چئی ودیاں، جو نیتی ودیاں نا، جو کھیسے اچ ہے، او سارا پڑھ کے ونڄݨے اڄ۔ اے ݙوجھا ہر کوئی اپݨا کلام پڑھ کے چلیا ویندے۔ بھئی میں تاں اپݨا کلام سݨا کے ویندا بھئی اے بھگتن ٻیٹھا، میں 3 وڄے دا آیا ٻیٹھا۔ ول تاں میں نہ آساں، میکوں کݙیں سݙیسی تاں کہ 7 وڄے تک۔ اور جیڑھا سٹیج تے ٻیٹھا ہوندے، او کیا ٻولے؟ سب کجھ ٻول ݙتے، تساں ٻیٹھے ہو۔ بس میݙی مبارکباد جناب عبدالرزاق زاہد کوں کہ اللہ تہاݙے قلم وچ ٻیا زور ݙیوے۔ چلو جناب، میں تاں تہاکوں مطلب معاف کرݨا چاہنا ہاں۔ کہیں شاعر معاف نہیں کیتا۔ چلو ایویں ݙو چار سنجیدہ شعر اور ہک ݙو نمکین۔ کہ ݙکھ دا حال سݨاواں کیویں، ݙکھ دا حال سݨاواں کیویں، من اپݨا پرچاواں کیویں۔ گھر تاں اڄ وی روٹی کینی، گھر تاں اڄ وی روٹی کینی، بکھے ٻال سماواں کیویں۔ اور پیار پریت دا موسم ٹر ڳئے، پیار پریت دا موسم ٹر ڳئے، مونجھ دی سیج سہاواں کیویں۔ اور میݙے اپݨے کھوٹ کما ڳن، میݙے اپݨے کھوٹ کما ڳن، غیر تے دوش میں لاواں کیویں۔ اور دریا اڄ وی خونی لڳدے، دریا اڄ وی خونی لڳدے، کچے گھڑے تے آواں کیویں۔ دریا اڄ وی خونی لڳدے، کچے گھڑے تے آواں کیویں۔ دل جو رب دی ڳول اچ کینی، دل جو رب دی ڳول اچ کینی، پوریاں تھیون دعاواں کیویں۔ اور ہک نمکین غزل سر کہ پیار کوں ازما کے ݙیکھ گھدے، پیار کوں ازما کے ݙیکھ گھدے، اپݨا بٹھا ٻلہا کے ݙیکھ گھدے۔ اور اوندے منہ دے ودھر نہیں ویندے، اساں عینک لا کے ݙیکھ گھدے۔ اور دل دھڑکدے بے سرا ہوندا، دل دھڑکدے بے سرا ہوندا، اساں طبلہ وڄا کے ݙیکھ گھدے۔ اور ول وی ہیرو نہیں بݨ سڳے مقبول، فلمی ڳاوݨ سݨا کے ݙیکھ گھدے۔ اور واقف ملتانی، ہک آٹو موبائل ݙوہڑا قمر قتال پوری، آٹو موبائل۔ دل موٹر تے یار ڈرائیور، وچ خاص وفا پٹرول ہے۔ دل موٹر تے یار ڈرائیور، وچ خاص وفا پٹرول ہے۔ عشق موبلائل تے بیٹری، اکھیاں وچ نکلن لائٹ دے شعلے۔ زبان ہارن ٻیٹھی یار پکارے، اڳوں تن سڑک کیا ٻولے۔ زبان ہارن ٻیٹھی یار پکارے، اڳوں تن سڑک کیا ٻولے۔ بریک تے ہینڈل یار دے قبضے، بھاویں تیز چلاوے یا ہولے۔